حضرت قبله سائين پير سيد غلام رضواني شاهه جيلاني کي هن عظيم الشان ڪنوينشن منعقد ڪرڻ تي آئون دل جي گهراين سان مبارڪ ڏيان ٿو. سامعين محترم! هن ڪنوينشن ۾ جيڪي شخصيتون توهان جي سامهون آهن، هزارين ايمانن ۽ عقيدن جا محافظ آهن. هي قال الله ۽ قال الرسول چوڻ وارا عالم آهن. هي تصوف جو درس ڏيڻ وارا ماڻهن جي ذهنن، قلبن، باطنن کي منور ڪرڻ وارا هي درگاهن جا سجاده نشين آهن. هي الله جي ولين جا جانشين آهن. هي اهي شخصيتون توهان جي سامهون آهن، جن لکن ماڻهن جي ايمانن ۽ عقيدن کي تحفظ ڏنو آ. اڄ جيڪڏهن اهل سنت جو بول بالا آهي، اڄ اگر مسجدون آباد آهن، ماڻهن جي چهرن تي سونهاريون آهن، ماڻهن جي وجودن ۾ جيڪڏهن دين جي تڙپ آ، طلب آ، محبت آ، عشق رسول آ ته هنن الله جي ولين ۽ هنن عالمن جي جدوجهد جو نتيجو آ ۽ عوام اهل سنت جي به ذميداري آ پنهنجي اڪابرين جو ساٿ ڏين، جتي به سڏ ملي لبيڪ چئي حاضر ٿين. جيئن اڄ حضرت قبله سائين جن سڏ ڪيو آ، هي علماء گڏ ٿيا، هي مشائخ گڏ ٿيا، هي عوام گڏ ٿيو. رڳي گڏ ٿيڻ مقصد نه هجي پر هتي جيڪو اسان کي پيغام ملي ٿو، هتي جيڪا تعليم ملي ٿي، هتي جيڪو اڪابرين اسان کي فرمائي رهيا آهن، ان کي سمجهڻو آ، دل ۾ ويهارڻو آ ۽ اڳتي وڃي ان جي پرچار ڪرڻي آ. قادياني. هڪ زخمي نانگ جي مثل آهن. اهي پنهنجي ڪاوشون ۽ ڪوششون مسلسل ڪري رهيا آهن. توهان کي عجيب ڳالهه ٻڌايان، ٽيو چوٿون ڏينهن منهنجي مدينه منوره کان واپسي ٿي آ. اتي هڪ عالم آ پنجاب جو، جيڪو الحمدلله قاديانيت جي خلاف وڏو ڪم ڪري ٿو. انهي مون کي عجيب ڳالهه ٻڌائي. منهنجو خدا ڄاڻي ٿو، منهنجا لڱ ڪانڊارجي ويا. چيائين ته مڪه مڪرمه ۾ هڪڙي دعوت ملي، انهي دعوت ۾ جامعه ام القريٰ مڪه مڪرمه جي يونيورسٽي آ، توهان کي خبر آ ته نجدي مڪتبه فڪر وارا ڪيترا سخت آهن، چيائين انهي دعوت ۾ جامعه ام القريٰ جو هڪڙو پروفيسر گڏ هجي، چيائين منهنجي عادت هئي قاديانين جي خلاف ڳالهائڻ، غلام محمد قادياني جي خلاف ڳالهائڻ منهنجي عادت هئي، مان دعوت ۾ ويٺي گفتگو شروع ڪئي ته اهو پروفيسر مون کان پڇڻ لڳو تون ڪنهن جي ڳالهه ٿو ڪرين؟ مون چيو ته اسان وٽ برصغير ۾ هڪڙو ڪافر هيو جنهن نبوت جي ڪوڙي دعويٰ ڪئي هئي، مرزا غلام احمد قادياني. اهو چوڻ لڳو ته هو ته وڏو فقيه هيو، وڏو عالم هيو، هو ته حق وارو هيو. ڳالهين مان معلوم ٿيو ته جامعه ام القريٰ جو پروفيسر خود قادياني هيو. توهان اندازو لڳايو ته هنن جي ڪوششون ڪيسين تائين پهچي چڪيون آهن. غريبن مسڪينن کي اهي پئسو ڏئي شاديون ڪرائي انهن کي گهر ٺهرائي ڏين ٿا، انهن جي مالي سهائتا ڪري ماڻهن کي قادياني بنائي رهيا آهن. اسين صرف ڳالهين تائين محدود نه هجڻ کپي. هتي ڳالهيون ڪري هليا وڃون اها ڳالهه درست ناهي. اڄ مديني وارو سائين نهاري رهيو آ. هن پنهنجي وارثن ڏانهن، هي عالم نبي جا وارث آهن، هي مشائخ محمد عربي جا وارث آهن. اڄ مديني وارو مير نهاري رهيو آ ته ڪهڙا ڪهڙا منهنجي ختم نبوت جو تحفظ ڪري رهيا آهن. اڄ جيڪڏهن توهان تحفظ ختم نبوت جي لاء ٿورڙي به ڪوشش ڪندؤ، يقيناً مديني واري سائين جي نظر ڪرم ٿيندي. حضور خوش ٿيندا. ڀائرو! علماء ۽ مشائخ ۽ حاضرين کي مان دست بسته گذارش ڪندس ته جنهن کي جيتري توفيق آ، زباني طرح، قلمي طرح، مالي طرح، جاني طرح، جيتري قدر به ٿي سگهي ٿو، تحفظ عقيدي، ختم نبوت کي. پنهنجي عملي زندگي ۾ به اپنائڻو آ، پنهنجي مريدن جي، پنهنجي شاگردن جي تربيت ڪرڻي آ، انهن کي قاديانيت کان واقف ڪرڻو آ ۽ جنهن انداز ۾ اهي ڪم ڪري رهيا آهن، انهي انداز ۾ اسان کي به پنهنجو دفاع ڪرڻو آ، هن عقيدي جو تحفظ ڪرڻو آ ۽ مبارڪ هڪ ڀيرو وري قبلا سائين پير غلام رضواني شاهه جيلاني کي جن هيتري مشائخن کي گڏ ڪيو، مان سمجهان ٿو اها به سائين جي ڪرامت آ. هيتري جمعيت مشائخ جي گڏ ڪرڻ هڪ جاء تي انشاء الله تعالي سائين توهان جو سڏ ٿيندو هي جماعت حاضر آهي توهان اڳواڻي ڪيو. نهين هي نا اميد اقبال اپني ڪشت ويران سي ذرا نم هو تو يه مٽي بڙي زرخيز هي ساقي. هي عوام اهل سنت پنهنجي اڪابرين جي سڏ تي مال به قربان ڪندا، ٻچا به قربان ڪندا، پنهنجي جان به قربان ڪندا، ڇا اگر سڏ ملي مديني واري سائين جي ناموس جي لا، حضور جي عقيده ختم نبوت جي لا، مين آپ سي پوڇتا هون اگر جان قربان ڪرني پڙي آپ مين سي ڪوئي هي جو اپني جان قربان ڪري؟ جو ڪهتا هي هان وو ذرا کڙا هو ڪر اعلان ڪري ڪي هماري جان مصطفي ڪي ناموس پر قربان هي. ذرا کڙي هو ڪر اعلان ڪري دونون هاٿ ڪٺي اوپر اٺائين هاٿ اوپر اٺا ڪر اعلان ڪرين ڪي هم ناموس رسالت ڪي پرواني هين. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. اور میں آخر میں ایک گزارش کرتا ہوں اپنے ان گول میز جو ہے نا اکابرین بیٹھے ہوئے ہیں میں ان سے بھی گزارش کرتا ہوں کہ آپس کی دوریاں ختم کریں یہ وقت دوریوں کے رکھنے کا نہیں یہ وقت متحد ہو کر مجتمع ہو کر عقیدہ اہل سنت کا دفاع کرنا ہے اور حفاظت کرنی ہے تو میں یہ گزارش کروں گا حضرت قبلہ میزبان محفل سے اور ساری اکابرین کی جمعیت سے کہ آپ ذرا کھڑے ہو کر ہاتھ ہاتھ میں ملائیں اور اعلان کریں کہ ہم سنی مشائخ قادری نقشبندی سہروردی عالم فقیہ سب ایک ہیں ذرا کھڑے ہو جائیں ہاتھ ہاتھ میں ملائیں ملائیں ہاتھ ملائیں ہاتھ ملائیں قریب والا ایک دوسرے سے ہاتھ ملائے۔ سائين جو اٿي بيهي سڀئي هٿن ۾ هٿ ڏئي ڪري اظهار يڪجهتي فرمايو. سڀئي دوست اٿي بيهي هٿن ۾ هٿ ڏئي ڪري اظهار يڪجهتي عقيده ختم نبوت جي تحفظ جي لاء. وما علي الا البلاغ. ماشاء الله ماشاء الله مين گذارش ڪرون گا. انتهائي ادب و احترام ڪي ساٿ پير طريقت حضرت قبله سائين پير محمد آغا ايوب جان سرهندي دامت برڪاتهم العاليه ڪي اپني خيالات ڪا اظهار فرمائين حضرت قبله پير آغا محمد ايوب جان سرهندي. جناب حضرت قبله سائين اسان جا اکين جا نور هينئين جا قرار سائين غلام رضواني صاحب دامت برڪاتهم العاليه سندين ڀائر سندين جماعت.